ناظرین، زبان ثقافت دا بنیادی ستون ہے۔ 21 فروری کوں مادری زباناں یعنی ماء ٻولی کوں عالمی سطح تے منایا ویندے۔ اونویں تاں بے شمار زباناں ایں دنیا اچ ٻولیاں ویندین تے ایں حوالے نال تقاریب وی منعقد کیتیاں ویندین۔ ایویں ہی مٹھڑی ٻولی سرائیکی ہے، جیندا ݙینہہ مناوݨ کیتے کراچی اچ وی تقاریب منعقد کیتیاں ڳئن۔ اگر سرائیکی عوامی تریمت تحریک دا ناں گھنوں تاں اے تحریک کہیں تعارف دی محتاج کینی۔ جو اساں پنجاب دے وچ اساں اکثریت دے وچ ہیں، لیکن ساݙی ٻولی کوں ٻولی نی منیا ویندا۔ کہیں ویلے اوکوں پنجابی دا لہجہ آکھیا ویندے، کہیں ویلے اوکوں جانگلی آکھیا ویندے، کہیں ویلے اوکوں اقلیتی زبان آکھیا ویندے، کتھائیں تاں خود منیا ہی نی ویندا۔ تاں اساں وی انہاں دے پیرے تے ٹردیاں ہویاں، بنگالی دے پیرے تے، اساں اپݨا ݙینہہ منیندے پیوں، اساں اپݨی زبان کوں منواوݨ دا صرف نہیں، اپݨے آپ کوں منواوݨ دا ترلا کریندے پیسے۔ ماء ٻولی دا ݙینہہ مناوݨ کیتے ہک سرائیکی تقریب اچ موجود سرائیکی عوامی تریمت تحریک دی صدر، قابل عزت، واجب الاحترام محترمہ عابدہ بتول صاحبہ دا خصوصی پیغام انہاں دی زبانی۔ ماء ٻولی دی تقریب دے حوالے نال اساݙے نال اتھاں موجود ہن سرائیکی عوامی تریمت تحریک دی صدر محترمہ عابدہ بتول صاحبہ۔ انہاں توں ڄاݨدوں جو اڄ دے حوالے نال او کیا پیغام ݙیوݨ چاہسن۔ اڄ ساݙی ماء ٻولی کوں بالکل اوہا صورتحال درپیش ہے جیڑھی سن 52 دے وچ بنگالی کوں ہئی، جو اساں پنجاب دے وچ اور بلکہ پورے پاکستان دے وچ اکثریتی زبان ہیسے، تے لیکن ساکوں زبان نہیں منیا ویندا اور ساݙی زبان کوں زبان دا درجہ نہیں ݙتا ویندا پیا۔ اور جتھاں سلیبس دے وچ ساکوں منڈھ لا کنے شرکت نہیں ݙتی ویندی، ساݙی زبان دے وچ ویکنسیاں تاں ݙتیاں ویندیاں پن سرائیکی پڑھاوݨ سانگے، لیکن ساݙے کول ٹیچر کائنی اور خاص طور تے سلیبس کائنی چھاپیا ڳیا۔ تے ٻیا میں اڄ دے ݙینہہ دے حوالے نال اپݨے دوستاں، اپݨے شاعراں، ادیباں تے دانشوراں کوں، جنہاں کوں پیپلز پارٹی دے وچ جیڑھے شریک تھین یا کہیں ٻیاں وݙیاں پارٹیاں دے وچ شریک ہن، میں انہاں کوں آکھیساں جو اڄ دے ݙینہہ دے حوالے نال اپݨی ماء ٻولی دی، اپݨی ماء دھرتی کوں منواوݨ سانگے جیڑھی جیڑھی پارٹی دے وچ ہن، عہدیدار ہن، او اپݨیاں پارٹیاں کوں پریشرائز کرن جو او ساݙی زبان کوں اوندی ترویج سانگے اور ساݙے سرائیکی صوبے دے حق سانگے او انہاں کنے صرف وعدے نہ گھنن بلکہ بل پاس کرواون اور اپݨے صوبے دے واسطے آوݨ والے الیکشن دے وچ اوندے وچ سرائیکی کوں پوری پوری نمائندگی ݙتی ونڄے۔ اساں سرائیکی۔